السلام علیکم، میں ارسلان مسعود، اپنا یوٹیوب چینل میرا سوہنا ڈڈیال۔ امید ہے کہ سارے ٹھیک ٹھاک خیریت نال ہوسو۔ اج اک دفعہ فیر تساں نی خدمت وچ اک نئی ویڈیو کنی تے حاضر ہوئے۔ اج جناب عید الفطر نا پہلا دن ہے، تے تساں ساریاں کی جناب ماڑی طرفوں عید مبارک۔ تے جناب صبح صبح اٹھے ساں تے سب توں پہلے عید پڑھی ہے، اس توں بعد سوچیا کہ ولاگ شروع کرساں، لیکن اے کہ او تھوڑا بزی ہوئی گیا۔ تے ہن اے کہ تیار شیار ہوئی، ٹائم تقریباً ہوئی گیا، 12 ہوئی گئے نے۔ تے عبداللہ صاحب تے عبدالمجید صاحب فون کیتا کہ اساں کول اچھو جناب، ادھر رٹہ آئے ہوئے نے۔ تے ویڈیو شروع کرنے توں پہلے اساں چینل اپنے چینل کی سبسکرائب کرو، جیہڑا بیل آئیکن اس کی لازمی پریس کرو تاکہ اساں نی نوی ویڈیو نا نوٹیفیکیشن تساں تک آسانی نال پہنچ رہا ہے۔ تے ہن اساں جلنے جناب عبداللہ صاحب کول، تے اس توں بعد جناب جیہڑی اج نی روٹین ہوسی اس نال شیئر کرساں۔ اے جناب ماشاءاللہ تکو نوی روڈ بالکل بنتی ہوئی ہے، شفیہ ہاسپٹل جیہڑا اس نے سامنے جناب۔ تے ہن اساں ادھروں جائی رہے جناب رٹہ ہے۔ پہلے اساں سوچیا سی جاساں بازاروں، لیکن تساں پتہ ہے کہ بازار بڑا رش ہونا عیداں وچ۔ تے اے باہروں باہر روڈ ہے تے میں آخنا جناب بہترین ماحول ہے۔ السلام علیکم جناب، عید مبارک۔ مبارک جی، تساں کی بہت بہت مبارک۔ صحت شحت؟ الحمدللہ، اللہ نا کرم۔ اج ماشاءاللہ بڑی چمک شمک کڈی ہوئی ہے۔ بس جی، فیر تساں کی پتہ ہے۔ او سارے سال چمک ہونی سانے۔ عید، عید نہانے آں، عید۔ تو کدھر عبدالمجید صاحب؟ فون کیتا اس نے؟ عبدالمجید صاحب وی اتھے ہی ہیں نا، اچھنے پئے۔ اچھا، عبدالمجید صاحب سے جناب تساں گپ شپ لانے آں تے اج نی کیا کوئی روٹین ہے؟ بس وقت جلو اندر دھپ ہے۔ چلو اندر ہو۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ ادھروں نیرا پیا تے عید مبارک جناب۔ خیر مبارک جی، تساں کی عید مبارک۔ اور خیر مبارک۔ ٹھیک ہو، خیر ہے؟ تے کیا کوئی سٹوری ہے؟ کونی، ڈبل سٹوری ہے۔ بڑا غصے لگنا کیمرے کی، خیر ہوئے؟ کیمرہ ہی خراب ہے سوہنا۔ باقی جناب بھئی گپ شپ لانے آں۔ اے فون ہونے ساتھ چا لئی ہونے ہیں۔ اور سناؤ، خیر ہے نا؟ بہو نا۔ پہلی صفحے بہو نا۔ تے اج کیا کوئی نظام بنیا ہے؟ کوئی نظام نہیں ہے جی، فی الحال ادھا کوٹا ہویا تے ہن دوآ کوٹا۔ اے جناب عبداللہ صاحب اساں چاٹ پیش کیتی ہے۔ کھادی ہے جی چاٹ؟ جی ہاں، چاٹ کھادی ہے جناب۔ کھادی ہے؟ کھادی ہے۔ کیسی ہے؟ چاٹاں نا ذائقہ، چاٹاں آ رہی ہے جی۔ آؤ جی۔ جناب چاٹ کھانے آں تے اس توں بعد جناب تساں نال اگلی فیر سٹوری شیئر کرنے آں۔ نال باقی جناب، اے اساں جائی رہے آں بلال صاحب نی سائیڈ، نماز جناب اتھا پڑھنی ہے رٹہ ہے۔ مسجد وزٹ کرواؤ۔ مسجد انشاءاللہ تساں دسنے آں کہ ماشاءاللہ بڑی خوبصورت مسجد ہے۔ سو تکی ہے پہلے۔ چلو ٹھیک ہے۔ باقی جناب اتھا جڑی گپ شپ لانے آں۔ رٹے نیاں تنگ گلیاں جناب۔ اے ہن ٹھیک ہوئی گئیاں، پہلے درمیان نالی سی، بڑا پچھے چلنا پینا سی۔ اوئے ہوئے۔ جناب جلنے آں مسجد، پہلے سب توں پہلے نماز پڑھنی ہے، اس توں بعد فیر جناب اگلی سٹوری دسی نے۔ اے ماشاءاللہ جناب مسجد ہے، بڑی خوبصورت مسجد ہے۔ اساں اس مسجد نا وزٹ کرانے آں۔ عبدالمجید صاحب، کیا پکیا ہے؟ گوشت پکیا جی۔ اے جناب، ماشاءاللہ جی، دیسی ماحول۔ ارسلان صاحب، کھانا کھانے توں بعد دسو انہاں کی ذائقہ کیا جائے۔ پہلے جناب کھانے آں تے فیر بانے آں۔ کتنی واری آئے ہو؟ میں نا دوئی دفعہ آیا جناب، کیا کرنی ہو؟ میں اتھا دوئی دفعہ جناب۔ میں تے جدوں پتہ لگا گوشت بنیا، میں ادھر آئی جانا ہونا۔ نال تکو جی روٹی ہے۔ ماشاءاللہ جی۔ اے تکو جی۔ اے کھائی کن سکنے عبدالمجید صاحب، کھائی سو؟ بس جی، کوشش جاری ہے۔ کوشش جاری کرو، پوری روٹی کھانے نی، فیر پتہ لگا۔ اس طرح جناب بلال صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ عید مبارک جناب۔ خیر مبارک۔ تے اس نی کیا ضرورت سی؟ اس نے بس اب کسٹرڈ ہے۔ اے کیا چیز ہے جی؟ اے سیمی آ دودھ ہے۔ دسو نا ذرا تھوڑا درشن کرو۔ اے جناب سیویاں، ادھر جناب چاٹ۔ سالن کیسا پکیا سی؟ بہت مزے نال سالن پکیا سی۔ اچھا، اچھا۔ تو نیکسٹ کیا پروگرام ہے؟ ادھر ہی پوچھو نا، انہاں نے کھادا۔ سالن کیسا بنتا ہے جی؟ سالن ٹائٹ سی، ہن کسٹرڈ کھانے پئے ہیں، اے ملو ٹائٹ ہے۔ چمچ دیو جی۔ اے وی لائٹاں وی پئیاں، سادی بتی بلی ہے، تیار رہو۔ تو نیکسٹ تکنے کہ نیکسٹ کرنے کوئی پیزا بھی آئے جی؟ نیکسٹ پیزا ہے نہیں، پیزا نہیں کھانا۔ جناب، کھانے تو بعد عبدالمجید صاحب تے لیٹی گئے نے۔ خیر ہوئے؟ کیا آیا جی کھانے جی؟ کھانے میں جناب قہوہ آیا، ہاضمہ۔ ہاں، یہ کیا ہے؟ یہ ٹشو ڈبہ آندا نے۔ کولو والا۔ اوئے، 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 میٹھا چیک کر دیو۔ ٹھیک ہے۔ اچھا۔ سمالی بیکری جناب۔ چینی تے قہوہ پاؤ فی الحال۔ اے جناب قہوہ جی۔ ادھا ادھا کپ آئی رہے۔ جناب، کدھر ہے؟ بس اٹالین پر مولوی رضوان صاحب آیا سی، تشریف اپنی آنی ہے نال۔ ہاں جی جناب، ٹھیک ہو؟ ٹھیک ہو، خیر ہے؟ صحیح ہے۔ اے جناب، اساں آ گئے جی، اٹالین وچ آئی گئے جناب۔ اتھے جناب کوئی دعوت اساں نی نکی جی۔ تے ہن اے سارے بیٹھے ہوئے آں، نال میں وی آں۔